السلام علیکم دوستو، میݙی ماء دھرتی سرائیکی دا مہان شاعر، میݙا پیارا بھرا جناب ریاض باقر صاحب نال انہاں دی دکان تے ہیں خانپور منجھ والے تے۔ اڄ اوں بھرا کوں میں التماس کیتے، مرشد کوئی ساکوں اپݨی چنڳی شاعری دے وچوں مزید اچھے کوئی اشعار سݨا ݙیسو، اے سوہݨی ڳالھ تھی ویسی۔ اچھا، اوندی دکان دے وچ ٻہہ کے، اوندی کپڑے دی دکان، جیویں میں ویڈیو کولوں کجھ پہلے ݙسا ڳیاں، تے اڄ اوں کولوں سوہݨے تے من موہݨے اشعار سݨدے پئے ہیں سرائیکی دے وچ چسولے رنگ وچ۔ میں اوں کولوں گزارش اے وی کر گھنساں، اگر ݙو شعر کوئی ترنم وچ وی ڳا گھنسن، او بہترین، ایویں وی سݨا گھنسن، سارے سر اکھیں تے ہوسی۔ مرشد، ہک تہاکوں اختر یوٹیوب چینل توں، عبرت توں جی آیاں کوں، کمال مہربانی سر بخشی ہے۔ ݙوجھی ڳالھ ہے جو ایویں میں غفار لغاری کولوں ہٹ کے باقی وی بہت بڑے سڄݨ ہن جیڑھے ایویں وچ کمنٹ تے آہدے رہندے بھئی اگر ہیں پھیر تے ونڄا ہے تے ساکوں کجھ نہ کجھ باقر صاحب دیاں ڳالھیں سݨیا سݨائے۔ اڄ اساں ہک دوستاں دی بھرپور فرمائش تے اساں تہاکوں تکلیف ݙیندے پئے ہیں، اپݨے چنڳی سوہݨی شاعری دے وچوں چنڳے سوہݨے اشعار سݨا ݙیسو، اے تہاݙی منت ہوسی۔ میݙے اکھیں توں ہنجھ رہ ڳئی۔ واہ واہ۔ میں ہسدیاں نئیں ݙٹھیاں اڄ تئیں۔ واہ۔ آہا، واہ واہ، واہ واہ۔ تیݙے نال لا کرائیں پیتاں میں رسدیاں نئیں ݙٹھیاں اڄ تئیں۔ واہ۔ حیاتی مرشد۔ اے میں ہامی جو چپ کر ڳیاں، کہیں ٻئے نال چھیڑیں نہ۔ واہ۔ اݙردیاں تیں ݙٹھین باقر تاں پھسدیاں نئیں ݙٹھیاں۔ واہ، واہ، واہ۔ مرشد ولا پڑھسو۔ کیا بات۔ خوبصورت قطعہ۔ واہ، واہ۔ میݙے اکھیں توں ہنجھ رہ ڳئی۔ واہ، واہ۔ میں ہسدیاں نئیں ݙٹھیاں اڄ تئیں۔ جیو۔ تیݙے نال لا کرائیں پیتاں میں رسدیاں نئیں ݙٹھیاں اڄ تئیں۔ واہ، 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 واہ۔ اے میں ہامی جو چپ کر ڳیاں، کہیں ٻئے نال چھیڑیں نہ۔ اݙردیاں تیں ݙٹھین باقر تیں پھسدیاں نئیں ݙٹھیاں اڄ۔ واہ، جیو، جیو، واہ باقر، جیو، واہ۔ خوبصورت، خوبصورت۔ غزل دے ݙو شعر۔ بسم اللہ، ٹھردے ٻیٹھو۔ اے خدا ایمان ݙے، واہ۔ حساب تے کتاب ݙے سڳو۔ واہ۔ اے خدا ایمان ݙے، واہ واہ، واہ واہ۔ حساب تے کتاب ݙے سڳو۔ واہ واہ، واہ واہ۔ اساں اڳوں نکیر کوں سوال دا جواب ݙے سڳو۔ واہ واہ، واہ۔ حقانی۔ کمال ہے۔ واہ واہ، واہ۔ کمال۔ اے خدا ایمان ݙے، جیو باقر۔ حساب تے کتاب ݙے سڳو۔ واہ واہ۔ اساں اڳوں نکیر کوں سوال دا جواب ݙے سڳوں۔ واہ۔ اے خدا توفیق ݙے ساکوں پڑھݨ قرآن دی۔ سبحان اللہ۔ اے خدا توفیق ݙے ساکوں پڑھݨ قرآن دی۔ واہ واہ۔ جو ٹر ڳئیں دے روح کوں اتھ ثواب ݙے۔ آہا، واہ، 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 واہ۔ کمال ہے یار، کمال۔ انمول اشعار، واہ، واہ، واہ۔ جو ٹر ڳئیں دے روح کوں اتھ ثواب ݙے سڳوں۔ واہ، واہ۔ اے خدا ساݙے اندر دیاں غیرتاں سجاڳ کر۔ واہ۔ واہ، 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 واہ۔ اے خدا۔ ساݙے اندر دیاں غیرتاں سجاڳ کر۔ واہ، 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 واہ۔ جو اپݨی دھی تے بھیݨ کوں حجاب ݙے سڳوں۔ واہ، واہ، واہ یار، واہ۔ واہ مرشد، واہ۔ اے خدا سوہݨا سبق ہے۔ ساݙے اندر دیاں غیرتاں سجاڳ کر۔ واہ، واہ۔ جو اپݨی دھی تے بھیݨ کوں حجاب ݙے سڳوں۔ واہ۔ اے خدا توں رزق ݙے، ݙے باقر حساب دا۔ بے شک۔ واہ۔ واہ، واہ، واہ۔ اے خدا۔ اے خدا توں رزق ݙے، ݙے باقر حساب دا۔ واہ۔ اساں اتھاں ایں رزق دا حساب ݙے سڳوں۔ واہ، واہ۔ اساں اتھاں۔ کیا میسج ہے یار، بہت خوب۔ واہ۔ باقر صاحب کمال مہربانی، لیکن میں ولا ہک دفعہ میݙی اڳوں گڑی ڈیزائن ضد ہے، ݙو اشعار میکوں ترنم میں سݨا ݙیسو۔ جتھوں سݨیسو تہاݙے ہیرے۔ ساݙا توڑے ہویا نویں۔ ہاں۔ ساݙے دلوں کھویا نویں۔ واہ مرشد واہ۔ ساݙا توڑے ہویا نویں۔ واہ۔ ساݙے دلوں کھویا نویں۔ جیو۔ ہیݨے کوں تیں دڑکے ݙتے، ہیݨے کوں تیں دڑکے ݙتے۔ واہ۔ ہائے ہائے، ہائے ہائے۔ غفار۔ واہ۔ ہائے ہائے۔ جیندے پڑ پویا۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ۔ ساݙا توڑے ہویا جیو۔ نویں۔ واہ۔ ساݙے دلوں کھویا۔ ہائے، ہائے، واہ۔ کمال ہے یار، کمال۔ واہ، کمال ہے۔ توں عشق دی چکی دے وچ، توں عشق دی چکی دے وچ اینٹھا نویں لویا نویں۔ لویا۔ واہ یار، واہ، واہ، واہ۔ واہ یار۔ ساݙا تے ہویا نہیں، ساݙے دلوں کھویا نہیں۔ کمال ہے یار، کمال ہے۔ جیو۔ پتہ لڳے تیکوں مونجھ دا، پتہ لڳے تیکوں مونجھ دا۔ جیو باقر۔ مونجھا کݙہیں ہویا نہیں۔ واہ، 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 واہ۔ ساݙے دلوں جیو باقر۔ کھویا نہیں۔ سوہݨی ڳالھ ہے، سارے سوہݨے اشعار۔ واہ، واہ، واہ۔ آہدے میکوں جیندا ودیں، آہدے میکوں جیندا ودیں۔ جیو۔ باقر اڄاں مویا۔ ہائے، ہائے، ہائے۔ واہ، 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 واہ۔ واہ۔ شعر مرشد والا۔ واہ، واہ، واہ۔ مول کر کے دی۔ آہدے میکوں جیندا ودیں، آہدے میکوں جیندا ودیں۔ واہ، واہ۔ باقر اڄاں مویا۔ مویا نوھیں، ساݙے دلوں کھویا نوھیں، ساݙا تݨے ہویا نوھیں۔ واہ یار، واہ یار۔ دوستو، تساں ویڈیو اچ والا کمنٹ والے سیکشن والے پاسے ویسے پوئے کمنٹ کریسو۔ جیڑھے جیڑھے نویں سڄݨ آندے پئن اوکوں سبسکرائب کریسو۔ ایں ویڈیو دے بارے مکمل ساکوں انفارمیشن ݙیسو کیویں تہاکوں لڳی ہے۔ انشاءاللہ نیکسٹ ویڈیو تے ہی سڄݨ نال، باقی دوستیں نال، میں اپݨے کیمرہ مین پیارے بھرا جناب غفار خان بولانی دا شکریہ، باقی پوری جماعت دا کہ انہیں پروگرام کوں سوہݨی چڄ نال سݨیا ڳئے۔ انشاءاللہ ولا نیکسٹ ویڈیو تے ملسوں۔ ایں ٹائم اساں منگدے پئے ہیں وقت۔